ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسوله الكريم الأمين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه وأزواجه وذرياته وأولياء أمته وأولياء أمته وعلماء أهل ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا صدق أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء صدق اللہ مولانا العظیم درود پاک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله انتہائی قابل عزت و قابل تکریم حاضرین محفل پاک انتہائی عالی مرتبت عالی منصب عالی گھرانہ حضور قبلہ صاحبزادہ والی شاہ حضور قبلہ پیر صاحب آستانہ پاک مرشد آباد شریف دیگر انتہائی مکرم و محترم مشائخ عظام علماء کرام وفاض کرام سناخان شیری لسان دور قریب تو تشریف فرما میرے سارے معزز بزرگو دوستو بھائیو عزیزو الحمدللہ ثم الحمدللہ اللہ رب العزت نی ذات نا میں آپ حضرات مل کے جتنا شکر ادا کریے کم میں کم میں کم میں بہت تھوڑا ہے اس ذات نا شکر کیوں نہ ادا کریے جس ذات نے ماں بھی تو ساں بھی اپنی مصروف زندگی چو کچھ وقت کٹ کے رات نی اس تاریکی نے اندر بستر نہ آرام چھوڑ کے اپنے سونے سچے سچے پاک گھر مسجد شریف نے اندر آمنے نی ذکر خیر کرنے نی ذکر خیر سننے نی ہمت و توفیق نصیب فرمائے تمام تعریفاں حمداں ثناواں اللہ جو میرا آپ دا تمام عالمین دا رب حاکم مختار رزاق رحیم کریم علیم بذات صدور جس نے قبضہ قدرت وچ ساری کائنات ہر کوئی اس نہ محتاج ہے او کسی نہ محتاج ساری دنیا دینا کسی کو لین دین اس نی ذات اول آخر ظاہر باطن ازل ابد خدا قدوں دا ہے قدوں تک روے گا ہمیشہ ہمیشہ اللہ ہی سی اور ہمیشہ ہمیشہ اللہ ہی روے گا ساری دنیا زوال ہے مگر اس نے اقتدارہ کوئی زوال کل من علیہ فان ہر چیز فنا ہے مگر او ذات ویبقا وجہ ربک ذل جلال والاکرام باقی رہنا داتا کیسا ہے کریم کیسا ہے سخی کیسا مہربان کیسا اللہ بندہ بندے کو منگسنے نہ جی ایک واری چاہ دے سی دوبارے منسو چاہ دے سی تیر بارے منسو نہ نے دینا جی ٹرائی کر کے تاکہ ہجڑا فی زمانہ جا رہا خودغرضی نہ مطلب پرستی نہ لالا چلا سکہ براجی سنگ جمعہ اکی مائیو نے پیٹے چو آئیں ایک پیو نے نتفے چو سارے مارے بھی نہیں چنگے بھی چاہ دینے لیکن میں فی زمانہ گل کر رہا سکے بھرائیو کو لو بھی منگ سے نہ تنیاں دینا اگر دیسیا بھی گلہ کر کے تمہ چاڑ کے دا بنیا سنا کے یہ بندنی تعریف ہے لیکن آ سنے محمد قریب نے رب نے تعریف تا اللہ اخنا ہے بندے بندے کو لو منگ سے نہ پہلی گلے دیسیا ہی نہیں اگر دیسیا بھی زلیل کر کے دیسیا رسوہ کر کے دیسیا دا گرامہ سنا کے دیسیا آ میں نے کل مانگ میں ہوواں جڑا نہیں مانگنا اس تے نراز ہونا جڑا بار بار مانگنا اس تے خوش ہونا اللہ اللہ ہاں جی بندے کل مانگ سے نراز میں نے کل مانگ سے میں نراز
تمامی زلالت وکری لیکن آ اللہ کریم آہنا میں ہوگا جیڑے بندے آ میں دینا بندہ دے کے ذلیل کرنا لیکن میں اپنے بندے آ دینا بھی یا اپنے بندے نے پردے بھی رکھنا اللہ ذلیل بھی نہیں کرتا ہاں جی اتکو ماں کتنا بڑا سوار کے تواڑے سامنے بٹھا چھوڑے ہاں بچوں کی یہاں ہی تو ماں پتا رہا یا میں نے اللہ جانا لیکن تکو نا عزت بڑا چھوڑا حضور قبلہ عالم تشریف لیا ہے اتکو معزز علماء حضور کے چہرے تکو خوبصورت ہاں جی ماں اے آجی عبدالعزیز جوڑا صاحب جی اس سرپرستن پوری جوڑا فیملی نے اس وقت اس انجمن جڑی بزہ میں فدایان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس سارے میں جوڑا برادریاں دی بڑے عرصے دو تعلق کے میرا میرے بڑے خوبصورت دوست عزیزن جناب محترم عبد المالک جوڑا صاحب بیٹھے ہیں تو اس بچے عزیزن بڑے عرصے تو ایک تعلق کے واسطہ انہیں بزرگان عالمی آپ نے ساری پوری فیملی نہ لینا بزرگان عالمی تو انہیں خواہشی میں اس وسادت نال آ گیا تا انہیں پیا جیا محبت اخلاص اپنے بزرگانی روحاں عیسالِ ثواب واسطے جیا تمام آبا و اجداد واسطے ساری فیملی واسطے جمیع المومنین والمومنات والمسلمین والمسلمات جڑے فوت ہو چکے ہیں اے جڑا برادران جڑے ہیں اس فیملی نے اپنے بزرگان واسطے بھی سارے مسلمانہ واسطے چھٹی محفل نہ انعقاد کیتا جی تب میں آگیا میں یہ عرض کر رہا کہ اے اللہ تسی میرے سامنے کتنے معزز بن کے بیٹھے ہوئے اے اللہ اندر نہیں کدی سوان ساری گیم پتہ لگ مجھے میں نے بارے ماہ تھی پمڑ دے سو کہ مولوی صاحب کے کر کے آئیں ایک منٹ نہ علامہ لگ ہاں جی پہلی گلتے ہیں وہ اپنا خالد جوڑا صاحب پنڈی بیٹھ میں ہو کیونکہ کمیشنری چونے انہوں نہ ہی فون کر دے سو مولوی صاحب بھائی چاو ہاں جی داڑے لوگ اتکو جی بندہ بندے نے پردے نہ نے رکھنا لیکن تکو سارے ایک فلم یہ بھی بڑھنی نا اپنی اپنی فلم سارے چلاو میں بھی چلاو تسی چلاو سارا تکو جو کچھ کرنے ہیں بندے ہیں تو کوئی پتہ نہیں وہ تو تکنا پیا لیکن تکو سارا کچھ تکنے نے باوجود بات بھی پردے پائے اللہ کون ڈرو نہیں ہے شرماؤ نہیں ہے کون اللہ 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 اگر ماں ایتھے بیٹھے بیٹھے ہیں ذلیل کرنا چاہے مالک ہے نا اللہ لیکن تک وہ ذلیل نہیں پہ کرے کارکنا اے تینڈے کے بھی میڈی اپیلے بھائی جوڑا فیملی نہیں اس میلاد نہیں محفل نے حوالے نال پہلے پیغام دے رہا کہ اللہ محتاج نہیں تو تے میں محتاج محتاج ٹھیک ہے تو ماں ذلیل کرنا چاہے نا میں نے کوئی لکھ ذرائع من میں اس ذلالت کو بچنے واسطہ وچ بندے پا گی سا اور کوئی چکر چلا گی سا اور کوئی پیسے چاہ دے سا میں کسی طریقے نال بچ بنیا جی تو میں ذلیل کرنا چاہے تو ہر ہزارہ کوئی چکر چلا سا لیکن اللہ کسی ہے ذلیل کرنا چاہے دنیا نہیں طاقت ایک پر سے ہوئے کوئی روک سکنا اللہ غالب ڈاٹے حکمت علا لیکن تک محتاج بھی نہیں مالک بھی ذلیل کر بھی سکنا لیکن ود بھی اپنے بندے نل کتنا پیار اس پر دے پائے اگنا میرا بندہ ہو سکنا کسے موڑتے آ وجہ توبہ کر اسان نہ ذلیل کر رسوا نہ کر جی مولت دیتی ہوئی چھوٹ دیتی ہوئی اگر وہ مالک ہو کے پردے پانا تتنڈے گے میڈی اپیلے جتنے بھی دور بیٹھے ہو قریب بیٹھے ہو کہ میرے نبی نے منع فرمایا تو ہی بلا وجہ کسی نے عزت نہ اچھال کسی نے ذلیل نہ کر کسی نے عیب جوئی نہ کر تو ہی کسی نے پردے رکھ جتنڈے بھی اللہ پردے رکھے کسی نے ماں بہن کسی نے بچی کسی نے بیوی بلا وجہ ہاں نظر نہ رکھ
سیانے لوگ آپ نے نا جی انتا یہ جاگتا نا زمانہ آگیا آیا یہ موبیل کو اپنی ٹور پہی تکو نا جی آیا تا اے وڈے رہے ہیں بابے کو پچھو وڈے رہے لوگ آپ نے زمی زمی تے ادھار نہیں چھوڑے نہیں اگر اس گلی نی نکرتے کھلو کے میں کسی نی ماں بہن بیٹی تے نگاہ رکھی ہوئی بدخوئی کر رہا عزت اچھار رہا تا میڈے زینے چونہ چاہینا ہو سکنا گلی نی اگلے موڑتے کوئی میڈی بہنونی بھی گل کرنا پہ ہو سکتا ہاں نراز تنو ماڑی گلتا نہیں آتی جی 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 جوانو عزیزو بھائیو اس سے غور کرے ہو فکر کرے ہو توجہ کرے ہو اللہ میں حضور قبلہ پیر صاحب نبی انتہائی ممنون و مشکور ہیں جی آپ نے شرفت فرمائی چشتی صاحب نبی علماء دیگر جتنے بیٹھے ہیں میرے آستان پاک نے مریدینہ وچون یا دوسرے حضرات ہو جتنے بھی چشتی قادری سوروردی نقشبندی حاجی صاحب اپنی پوری فیملی نال بچیاں نال بتیجیاں نال عزیزاں نال مل کے بڑا سونا اہتمام کیتا اپنے بزرگوار واسطے حضور قبلہ مرحوم و مغفور حاجی غلام سرور جوڑا مرحوم اور اپنی اہلیہ پاک نے سال ثواب واسطے اے محفل میلاد رکھی گئی میں کوشش کر ساں کہ کیونکہ میرے تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خوبصورت سناخان بھی انشاءاللہ نقیب محفل بھی ہیں آپ نے گرما سن جی میں بھی چند گھڑیاں حاضر خدمت ہاں پہلی آپ کو سنل ملاقات ہے اسی آئے ہاں اللہ نے بارگاہ وچ منگنے وچ کی کرنے واسطے آئے ہاں بھائی منگنے وچ اللہ اس نے گھر آئے بیٹھے ہیں نا تا مارا جب ہی گرائے نا بندہ ہوئے نا اے جوڑا فیملی تے بڑی لڑی پاک فیملی جی جی آ تا مارا جا بندہ بھی ہوئے تا اس نے بوئیے تے بھی بندہ ٹور بنجے تا خالی نہیں موڑنا تے اسی تا اس نے بوئیے تے آیا جڑا مالکہ نہ مالک اللہ وقتہو لا شریک میں بوئیے تے آیا ہاں جی تا توجہ کریو غم نہ کریو فکر نہ کریو بس نیت صاف رکھیو اللہ اپنے گھروں تسا خالی نہیں مڑن اپنا بانڈا ٹھیک ہونا چاہیے بانڈا اے تکو نا سبزادہ صاحب حضور قبلہ پیر صاحب آگئے ہیں پچھ اے علماء صوفیاء بزرگ لوگ بیٹھے ہیں ٹھیک ہے انہوں کو پچھ کہ دیونے اللہ تا آوازہ دینا شرطے کہ اپنا بانڈا ٹھیک ہو اپنا بانڈا ٹھیک ہونا چاہیے جس وقت حضور قبلہ اعلیٰ حضرت تاجدار گولڈا رحمت اللہ تعالیٰ علیہ میرے حضور اعلیٰ حضرت جو گئن توسہ شریف نے رنگے ہوئے شہزادے کو سیال لجبال نے بھولی ہتے دیکھو نا یہ بحث پر لمبی ہو جائے حضور قبلہ خواجہ خواجگاں میرے حضور قبلہ خواجہ محمد سلیمان توسری علیہ رحمت آپا حضور قبلہ خواجہ نور محمد علیہ رحمت نے درد و گدا پیا پچھا اگر میں لڑی پھر اگے چلیا سیال علیہ رنگیاس آلہ حضرت حضور قبلہ سیال لجبال جوائن دنیا نٹھی نٹھی انہیں نے بوئیے تھی جیا گولڑے آلے بھی نٹھین جلال پور آلے بھی نٹھین بھیرے آلے بھی نٹھین بڑی بڑی دنیا نٹھی بھئی رمجا اچھا تے میرے لی شاہ کہننا لجبال نظر پائی بھئی اس قابل ہے یہ کچھ پاموس بانڈا تک نننا بہنے دب بہن اچھا پاچھو رہنے اگے کئی مین جے بیٹھے میں ہونا کہ واہ جی واہ حضرت صاحب اساں چھے چھے مہینے سال ہو گئے مٹھی جے فکرینیا میرے لی کل آیا تو تسا جناب کرم کر چھوڑا دے دبی ذرا توجہ کرو نا فرمایا ماں تا کوئی اعتراض نہیں ماں تا جڑا رنگ میرے تو سے آلے چاڑے آنا میں او اگا وننا پیا گل اتنی ہے جو نظر پانا مجمع تا کسی نہ دیوہ ہی کوئی نہیں یہ دیوہ ہی ہے تا دیوہ بوڑا جی دیوہ ٹھیک ہے تو تیل ہی کوئی نہیں جی تیل ہی ہے تو وٹ ہی کوئی نہیں دیوٹ وٹ فرمایا میرے لی میں کو لیا دیوہ بنے بنایا بے تیل موجود ہے وٹ پہی ہوئی ہے میں تو صرف تیلی لائیے دروشن کر چاہ رہا ہاں جی
گل اے کہ اس نا فیضان عام ہے اس نا کرم عام ہے ہن گل اے کہ اپنا بانڈا ٹھیک ہو اپنا بانڈا ٹھیک ہوئے تا فکر نہیں کوئی ضرورت نہیں کوئی پریشانی نہیں ضرورت نہیں اسی آئے ہاں اللہ کول منگنے بہانہ بڑھایا رسول اللہ نے میلاد تے سبب بنی جوڑا برادری اے فیملی جی انہاں نے بھی شکریہ حاجی صاحب تہاڈی پوری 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 فیملی نا جی سارے نا شکریہ کیونکہ تساں خرچہ کیتا تسی ذریعہ بنے ہو عبد المالک جوڑا صاحب تسی ذریعہ بنے ہو اساں ساریاں اکٹھا کرنے نا کہ اسی اجتماعی طور تے اپنے رب کولو منگیے تے صدقہ محمد مصطفیٰ منگیے دینا اللہ لیکن دینا اپنے یار دا وسیلہ کیوں کہ اللہ کولو منگنا اے عیب نہیں بدعت نہیں شرک نہیں بلکہ او اعلی ترین عبادت ہے کہ رب دی بارگاہ وچوں ولی منگدے نے پیر منگدے نے غوث منگدے نے کتب منگدے نے ابدال منگدے نے نبی اور رسول منگدے نے بلکہ آپ سونے جس پیارے دا کلمہ پڑھوے امت ہی کہلاوے میرا نبی بھی رب دی بارگاہ وچ بھی منگدا ہے کملی والے منگیا گیا اور منگیا نا تا ایسا منگیا کہ قیامت تک دنیا بھی منگی جی ان تو بہت ساری حضور دعاواں کیتیاں جی لیکن میں ان مثال کیونکہ تازہ تازہ عمرہ شریف تو مڑ کے آیا تو جوڑا صاحب پہنچ گئے بھائی عبد المالک صاحب دوستاں نال بھائیاں نال اپنے دد پوترے براواں نال مسیرے نال حکم پیغام حاجی صاحب نہ پہنچیا تو بیت اللہ شریف نیاں چار کوٹھاں چار کونے بیت اللہ شریف نیاں ایک مشہور حجر اسود والا ایک شامی والا ایک عراقی والا ایک یمانی والا چار کوٹھاں اللہ کیا طواف شروع کر حجر اسود تو اگے عراقی شامی پھر کے نا یمنی پہ آویں نا تا پچھلے کونے وچ پہلی گل تے بھائی ان مانگ جویں میں نے رسول منگیا پر تو آیا میاں علی تو بکھر تو آیا لئیے تو آیا پنڈی تو آیا لورو آیا تینی تے زبان ہی نہیں چل کوئی گل نہیں جڑی تینی زبان ہے اسی جی مانگ میں سے اچھا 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 آج جو رکنے یمانی پہ آویں نا ہن زبان کوئی بولنا سرائکی آ پشتو آ پنجابی آ انگریزی آ اردو آ ڈچ بولنا میں فارسی بولنے زبان جیڑی بھی بولنا پڑ ہن رکنے یمانی تو لے کے حجر اسود تک جڑے قدم رکھے نا ہن ذرا او بولی بولنا جڑا میرا نبی بولتا ہے ہائے حجاج بیٹھے ہیں جی جی تکو آجی جنا آپے آنی ان بولنے جنا نہیں آنی نہ کوئی اچھی پڑھنا پہ ہونا اس پچھے بولن لگ بولنے اللہ آکھا ذرا ہن مانگنا جو میں میرے رسول مانگیا بسم اللہ الرحمن الرحیم اللہم ربنا آتنا فی الدنیا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اچھا چودہ صدیہ قبل رسول منگیا جی تو پندرہ صدی جا رہی اے تک نو اجے تک بھی لوگ انہ دو گٹھنے درمیان اندھی منگنے جی میں رسول منگیا قرآن ہے رحمت للعالمین نبی نے فرمائے اس تو وڈی دعا اور کوئی نہیں اے دعا وادی جمع وے ممبا وے ما وے ما وے وڈی دعا وے اس تو بعد بھی اگر کوئی دعا ہے ایوی دعا نبی نے منگی ہے رسول نے منگی ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یہ وہ دعائیں ہیں جو رسول اللہ سے مانگ رہے ہیں
رسول جی جی ادھر پڑھنا سولواں پارا حضرت موسیٰ کلیم اللہ بھی عرض کرتے ہیں اللہم رب شرح لی صدری ویسر لی امری وحل العقدۃ من لسانی یفقہوا قولی تیرواں پارا پڑھنا حضرت ابراہیم خلیل اللہ بھی عرض پہ کر دینے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی حاجی عبدالعزیز جوڑا صاحب میں ہوا یا تو ہوئے اسی بھی اللہ دی بارگاہ دے اندر ای دعا پہ کرنے والے والے دئی والے والے دئی والے المؤمنین یوم یقوم الحساب نبی اللہ کلو مانگ رہنے رسول تو تے میں بھی اللہ کلو بے مانگنے یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا ستار یا قہار یا یا قاضی الحاجات یا حل المشکلات یا رافع الدرجات یا ارحم الراحمین اجے بھی سمجھ تو انہوں اگر نہیں آئی عربی ہے عربی ہے کیونکہ تیری زبان عربی نہیں میری نہیں اجے بھی کیونکہ علماء جان دینے اجے بھی سمجھ نہیں آئی نا ادھر پیر صاحب دے چہرے نو سامنے رکھ کوئی اور مشدی انہوں سامنے رکھنا میرا گولڑے دا تاج دار بیا کہنے چلا آنا ہن منگ لینے آنا رب سچیا تینوں دم دم سورا تے کر دے دور بلا میں پاپی شرمندہ جھوٹا تے بھریا نالے گناہی مولا کھولی بوا رحمت والا تے خیر کرم دا پانی رو رو عرض نصیر گزارے میرا بیڑا بنے لامی پڑیے لا الہ الا اللہ حق لا الہ نہیں اے سونڈ آلے بھی پتہ لگا جنگ تو آئے نے آو نازلہ جنگ آلے بلے تر جانے آ حضور کے بلا سلطان لارے بین بولے آ فرمان نے کلمے نال میں ناتی دھوتی تے کلمے نال وجائی کلمے پڑیا جنازہ میرا اے سب کلمے دی روشنائی پڑھیے لا الہ الا اللہ حق
ذکر میں بسم اللہ جا جی سا میں پڑھسا الا اللہ پڑھیے لا لا الہ الا اللہ نہیں کوئی مگر اللہ نہیں کوئی مگر اللہ اللہ نہیں کوئی مگر اللہ اس نو ذہن وچ رکھیو نہیں کوئی مگر اللہ جو واحد اکیلے یکتا رحمان رحیم اوئی اللہ پیا کہندے لوگو سنو نا اللہ رحمان پیا کہندے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم البتہ تحقیق بھیجیا تواڈے وچوں جی تواڈے وچوں مگر خبردار تواڈے جیا نہیں بھیجیا آلہ جماعت بہترین قبیلہ وڈے حسب نسب والا اچیاں شانہ والا عظمتاں والا میں آغاز کیتے جس سونے دے میلاد آیو اللہ کہندے میں بھیجیا تواڈے وچوں پر تواڈے جیا نہیں آلہ جماعت وڈیاں شانہ والا وڈیاں عظمتاں والا وڈیاں رفتاں والا آلہ قبیلہ لے وچوں بھیج آئے وے اس تو پہلا بھی میں نبی تے رسول بھیجے نے پر ہے جڑا بھیجے ایک گالا کڈن والے دیوانہ کہن والے جادو کر کہن والے وٹے مارن والے اپنے جیا بشر کہن والے برا بھلا کہن والے اس تو پہلا بھی بھیجے پر نبیاں نے مدعواں کیتیاں اے جڑا وادی مکہ دے اندر عبداللہ دے گھر عبد المطلب دے خاندان وچ سیدہ آمنہ دی گود وچ بھیجی ہے اینوں گالاں کڈن گے جادوگر کہن گے دیوانہ کہن گے وٹے مارن گے لیکن اے لوگوں خبردار اینوں اپنے جیا نہ سمجھی اے گالاں کڈن والیاں نوں دعاواں دےوے گا پتھر مارن والیاں نوں سینے لائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری عظمت مصطفی علماء حق اہل سنت جی سنیو نا وقت زیادہ نہیں میں صرف چاہنے آپ دے ذہن وچ بہت ساریاں گلاں میں پا دیاں اللہ فرماندے بھیجیا تواڈے وچوں مگر اعلی جماعت بہترین قبیلہ وڈے حسب نسب والا اللہ اکبر سبحان اللہ میری اویرا وادی مکہ شریف راتی تاریکی ہے پو پھٹن والی ہے رات جا رہی ہے دن آ رہی آوے ظلمت جا رہی ہے رحمت آ رہی ہے اندھیرا جا رہی آوے روشنی آ رہی ہے سرگی دا ٹائم ہے تیرے میرے کریم نبی دے دادا جی سرکار عبد المطلب فرماندے نے لوگوں اللہ پاک میری آمنہ نو اولاد دین والا وے عبداللہ پاک دا وصال ہو گیا وے میں سورا بابا بڈڑا وا جدید علاج کوئی نہیں سہولتاں کوئی نہیں ہے گھڑی عورت تے مشکل ہوندی ہے بابا جی تساں کی کیتے او سنیو بابیو اگر یوں جی گھڑی آ جائے جے علاج دی سہولت ہے تا ضرور کر جے تکنے غریبیں پہنچ نہیں ہو سکدی سننا بابا جی رات دی تاریکی ہے وادی مکہ وے تساں کی کیتا فرمایا ہور کچھ نظری نہیں آیا میں اپنی چار پائی تو اٹھ کے سیدھا رب دے بوہے چلا گیا اللہ نے بوئے سرکار نے دادا جی فرمانے سرکار عبد المطلب فرمانے میں رب دے دروازے چلا گیا
بیت اللہ چلا گیا رب دے بوہے دے سامنے کھلو کے رون لگ گیا بابا جی کی کہندے ہو فرمان نے میں رون لگ پیا اللہ دی بارگاہ وچ کیتی میرے یا ربا میری آمنا دی خیر ہوے میری آمنا دی خیر ہوے میری آمنا دی خیر ہوے بابا جی کہندے میں رون لگ پیا او کیڈا چنگا سہرا وے جڑا رات دی تاریکی وچ اٹھ کے رب دے بوئے نو واسطے پیا روندا وے او سورے بابے او تسی بھی رویا کرو تڑپیا کرو نو واسطے تکلیف وچ ہوے تا جی جی جڑیاں بچیاں سمجھنیاں نا ماما بہنا صدیقی صاحب اے لوگ تہاڈیاں تقریراں تاں بہت سننے نوں بہلا وچ بھی پر عمل کوئی نہیں کرنے سورا بڑا تنگ کرنا گھرے والا بہت تنگ کرنا کئی کئی شکایتاں آنیاں بی بی تیرا پیغام میں پہنچا دیتا بابے تک لیکن تینے بی بی میری اپیل مہربانی کر دو چار پانچ دس سال ہو گئے نے وجی کی آئیے اجے تک نو بن کے بہرانی ہے مہربانی کر نو نہ بن بابے بھی بن کے وکھا آخو سبحان اللہ میرا تلخ تجربہ ہے ہاں میں آپ بیٹیاں والا نو والا میرے بچے بھی شادی شدہ بلکہ پوترے دوترے والا میرا تلخ تجربہ ہے جس میری بچی ماں بہنا سس کولو سورے کولو شکایت ہے میں تجربے دی بنا تے بے کہنا تو شادی کر کے آ گئی ہے نو نہ بن دھی بن کے وکھا میں تیری گارنٹی دینا جدو تو دھی بن جائے گی اے بابا سورا نہیں رہے گا بلکہ تیرو پیو بن کے دکھائے گا جی اے معاملے تو اپلو بگڑنے نا او ماں پیو ختم ہو گئے تیرا ماں باپ اے توجہ اسلام معاشرہ تے نال لال گفتگو میرے کریم نبی دے دادا جی روندے پینے مولا میری آمنا دی خیر ہووے آئے آئے روندیاں بابا جی دی اکھ بند ہو گئی چند لمحیاں بعد اکھ کھلی ویکھیا بیت اللہ دے درو دیوار مستی نل پہ جمدے نے انج پتا پیا چل دے جویں خانہ کعبہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ میرے نبی دی پاک ماں حضرت آمنہ دے حجرے وال پیا جھک دے سرکار عبد المطلب بڑے حیران ہو گئے بیت اللہ نو ساری دنیا کعبے وال جھکے کعبہ آمنہ دے حجرے وال جھکے پہلا پیا پاوے نچے پیا عبد المطلب فرمان نے میں بڑے تعجب وچ بہ گیا میں کیا او بیت اللہ تینوں کی ہو گیا آواز آئی بابا جی حیران ہون دی ضرورت نہیں ساری دنیا دا کعبہ میں ماں پر میری خوشی دی وجہ اے وے اج میرا کعبہ بھی دنیا اتے آ گیا ماں آباد کرنے والا بھاگ لاونے والا چار چن لاونے والا آ گیا سونا کریم آ گیا جی جی میرا کعبہ آ گیا میرا کعبہ بھی آ گیا اے جڑی گل بیت اللہ نے کہی اے ای گل تے میرے حضور قبلہ آلہ حضرت مجدد دین و ملت امام اہل سنت حضور قبلہ تاجدار بریلی علیہ رحمت بھی کہہ گئے میں حاجیوں آؤ شہن شاہ کا روزہ دیکھو تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو یاد آتی ہے مجھے وہ اہل مدینہ
کی بات زندہ رہنا ہو انسان کو تو مدینے میں رہے مدینے میں رہے مدینے میں رہے مدینے میں رہے بات مدینے دی چھڑ گئی ہے میرے حضور قبلہ نصیر ملت بولیں آپ فرماتے ہیں الہی دکھا پھر دیار مدینہ جنہ جنہ نہیں تکیا اللہ انہاں مدینہ وکھائے جائے غریب و تامی جب اللہ چاہسی نہ کملی والا پسند کرسی تغام نہ کریو کوئی نہ کوئی ذریعہ بنوے سی الہی دکھا پھر دیار مدینہ قیامت ہے اب انتظار مدینہ قیامت ہے اب انتظار مدینہ اور جڑ جڑے مدینے نہ ہو گئے اے نہ سمجھو مدینے والا بلانا کیوں نہیں ہر محفل بھی جانا وا نعرے بھی مارنا وا پر اجے ملاقات کیوں نہیں ہوئی اے جڑی تیری تے مدینے والے دے درمیان دوری ہے ایدے وچ بھی اجے راز ہے آپ فرماتے ہیں یہ دوری نہیں حد پاس ادب ہے ابھی تک دور ہے نا یہ دوری نہیں ہے اسے ایک ادب کی حد سمجھنا یہ دوری نہیں حد پاس ادب ہے ادھر میں ادھر تاج دار مدینہ ادھر میں ادھر تاج دار مدینہ ار نصیر اپنی کوشش نہیں کام آتی بلاتے ہیں خود تاج دار مدینہ بلاتے ہیں خود تاج دار مدینہ سنیونا گل اگے ترنی ہے میرے نبی پاک دے دادا جی کہندے میری خوشی دی انتہا نہ رہی میں دوڑیا دوڑیا بیت اللہ چو سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت آمنہ پاک دے بوہے چلا گیا دروازہ کھڑکایا اندروں آواز آئی کونے بابا جی بولے آنا عبد المطلب میں عبد المطلبہ اندروں مٹھی مٹھی آواز آئی بابا جی مبارک ہونے اللہ نے چن جیا پوترا دیتا چن جیا پوترا نبی پاک دا میلاد چھٹی محفلے میلادی محفلے اے سنیوں سنیوں نا انہا لکھے ہیں غریباں دے بہڑے ہائے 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 جی جی آقا دی محفل غریباں دے بہڑے اے سنگیا جی جی او جوڑا برادری مبارک ہونے آقا دی محفل غریباں دے بہڑے کرائی جے نہ رکھیا جے سنیوں نا میں عرض پیا کرنے میرے نبی دے دادا جی خوش ہو گئے کہ غریباں دی لج رکھن والا آ گیا اندر جا کے تکیا ان پتا بیا چل دے جویں آسمان دا چن زمین تے اللہ دے نور دا ظہور ہو گیا ہے رب نے سیدہ آمنہ دی گود ہری فرمائیے سرکار دے دادا جی نے اعلان کروا دیتا اوے برادری والو اوے علاقے والو آ جاؤ ٹھیک سات دن بعد میں سونے دا حقیقہ کراں گا روٹی دیاں گا لنگر پکاواں گا ایتھے بھی محفل تو بعد لنگر دا اہتمام ہے اے بھی نبیاں دی سنت ہے میرے نبی دے دادا جی نے دمبا ذبح کیتا لیلا لیلا بڑا پیارا دمبا روٹی بڑی پیاری لوگاں نے کھادی انہاں کیا یا رب المطلب نا دسنا جدا حقیقہ کی تاوی جرا سوڑا چل تیرے گھر آئے ادا نا کیے
فرمایا سجنوں نہ تے بھیجن والے نے رکھ کے بھیجے اسی تے صرف اعلان پہ کرنے آن نہ رکھیا وے محمد صلی اللہ علیہ وسلم جس نہ مطلب ہمیشہ تعریف کیتا ہے وڈے آیا اچھا بلند و بالا ہائے اینا پہلی واری اربا سنیا کیونکہ اس نا والا کوئی ہوئے یا ایو جیا کوئی ہوئے یا تے نا ہوئے یا نا پہلی واری سنیا انہاں کیا یار بڑا وکھرا تھی عجیب جیا نا رکھیا بھی ایو جیا نا پہلے سنیا کوئی نہیں سرکار دے دادا جی نے کیا سنگیوں اے نا نمان نہیں ذرا اندر پگوڑے وچ جا کے تکو نا ایو جیا تساں پہلے کسے دا چن بھی نہیں تکیا ہوئے بڑے بڑے پتر ماما جمعے نے جمنیاں پیان تے جمنیاں راسن لیکن جیڑا چن اللہ نے سید آمنہ دی گود وچ بھیجے ہی اجیا پتر نہ پہلے کسے ماؤ جمعیا نہ قیامت تک جمسی تکو ہائے ہائے اللہ نے پتر بوترے تو انوی دیتے نے شالا زندگی والے ہون تیرا پتر پوترا بولے دند کڑے نال والا کوے یار منہ پرا کر مہربانی کر کدے مسواک مارے آچا کر بڑی بیڑی بو آ رہی ہے کدے دند صاف کیتا کرے تیری تے میری کیفیت ہے لیکن اے جڑا اللہ نے آمنا دی گود وچ بھیجے اے جدو مسکرائے گا ادے دندان جو چمک نکلے گی اللہ فرمائے گا یا دے ہو ٹھلن گے اللہ فرمائے گا اللہ فرمائے گا اللہ فرمائے گا والنجم اذا ہوا ما دل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا سوندے نے خراتے مارتے نے دوجیاں نوں بے آرام کردے نے پر اے جدو آونا تا چن چادر تان کے لیٹے گا اللہ فرمائے گا یا ایوہ المزمل قم اللیل الا قلیل اوے لوگو جدو اٹھ چادر دی بکل مارے گا اللہ فرمائے گا یا ایوہ المدثر ادا کیرا نکھرے گا اللہ فرمائے گا ودوہا ادا سینہ کھڑے گا اللہ فرمائے گا علم نشرح لکا صدرک ادے خزانے ادا ذکرائے گا اللہ فرمائے گا انہا آتوینا کل کوسر اے لوگو ادا حد اٹھے گا اللہ فرمائے گا ید اللہ ادیاں انگلیاں ہلڑ گیا اللہ فرمائے گا وَمَا رَمَئِتَ اِذْ رَمَئِتَ وَلَاكِنَّ اللَّهَ رَمَا تیرا پتر وال کھولے ماں چتیاں مارے اور بیڑے آجوہ پا کے آگے ہیں سر دھو لیکن اے جدوں وال کھولے گا اللہ فرمائے گا واللیل والا وچ کنگی کرے گا وال کٹل مارن گے اللہ فرمائے گا اجے تو انہوں نا پیا نوہ لگ دا ہے تک یہ جو جو زمانہ گزرے گا نا اس محمد کریم دی ہر ادائی وکھری ہوئے اندازی میرا نہ ہوئے گا بات ہی وکھری ہوئے گی ہائے ہائے اس مقام تے میرے حضور قبلہ نصیر ملت بولنے آفر مندنے وا قسمت گل قسمت نہیں بھائی وا قسمت جدے سارے اتے تمو یک دائی دا تانے آہو
ਵਾਲਿਆ ਤੇਰੇ ਜਿਹਾ ਮੁਕਦਰਾ ਵਾਲਾ ਤੇ ਮਾਵਾਂ ਨੇ ਘਟ ਜਣਿਆ ਰੀਸ ਨਸੀਰ ਕੀ ਉਸ ਦੀ ਜਿਹੜਾ ਓਏ ਰੱਬ ਹੀ ਬਣਿਆ ਠਣੇ नबी दे पर यूसुफ ही कोई बने पड़ी आए पर यूसुफ एक ही है। मैं भाई जोड़ा बिरादराना भी सलाम पेश कर सकता अल्लाह इन्हें बिरावा और इतफाक दे दद पोतरे बिरा जी जी याद रखियो दुनिया नहीं हर शह दौलत नाल खरीदी जा सकती मिल जाती है लेकिन मां प्यो ते संग जमे बिना बिरा दौलत नाल नहीं लगती कदर करियो कदर बिराए ना प्यो तो है कन्या ना मामा बखो बखिया हजरत याकूब अलैहि सलाम ने बेटे है लेकिन तको पहले मारिया नहीं खुली सटे ने फिर सौदागर कटिया तक खोटिया दिन मतों वेच भी छोड़े ने बिराई है ना तने की भी अपील है अपील मैं तो अपील ही कर रखना इस हवाले ना हजूर ने मिला दिया है मेरे नबी फरमाया जी थंदारे हजार रिश्वत चाह दे से वकील भी हजार ना कर गई से बिराऊ थले मरला आ गया वो नहीं देना आए जने पुत्र पटवारी है पैसे चाह दे बिराऊ एक बारी दबावना वो कोई गल नहीं खैर मेरे कदी फुट जाओ चागदी उस को रवन दे कोई गल नहीं जिम्मी वध ला पोसिया लेकिन संघ जमे बिरा नहीं लगे ये मैं तो ये गुजारिश कर बिरा लेकिन तकियो भाई सरियो वक्त एक जे नहीं रहना सदा ना बागे बुलबुल बोले सदा ना बाग बहारा सदा ना मां प्यो हुस्न जवानी सदा ना सोबत यारा वक्त पलटा खाना जी पंजी त्री साल कई पैंती साल भी लिखे इतना अरसा गुजर गया बड़ा तवील दौरानिया कोई बिराज ना मारे खोटे दिरमत वेचे ना मुल्क विच कैद साली पै गई ते कणक लैण वास्ते किनान तो निकले मिस्र गए अगे जवा मिस्र कणक गिणने वास्ते गए ना ते कुर्सीए वजारत खजाना ते ओई बैठा वा जिसा खोटिया दिरमत विच आए आखो सुभान हजरत यूसुफ अलैहिस्सलाम पंजी त्री साल पैंती साल गुजर गए चेहरे ते पर्दा नजर पाई वेखिया सौदागरां दी लैन लगी हुई है मिलदियां मिलदियां जदों वारी भिरावां दी आ गई ना आए हाय हाय नबी है ना आला जरफ आले है तुसी भी ये जरफ अपनाया करो पैगंबर दी नजर पई अल्लाह दे पैगंबर ने फरमाया आन वाले ओ कित्थों आए ओ फिरावां विच्चों इक बोल के कहंदा सोणिया किनान विच्चों आया ना किनान आया नबी अबदी दा हो गए रो पे लेकिन फिरावां ते जाहिर नहीं कीता फरमाया यारो किनान विच्चे मेरा पीर भी रहंदा मेरा पीर है उन्हें क्या सुनिया तेरा पीर कौन है फरमाया मेरे पीर का ना हजरत याकूब अलैहिस्सलाम है उन्हें क्या फिर गल ही मुक गई है अगर याकूब तेरा पीर है साडा बोले दे असी उदे पुत्र अल्लाह दे पैगंबर ने कहा यारो कैडिया मुकदरा वाले हो मेरे पीर दे पुत्र हो यह दसो मेरे बाबे का हाल की बिराए बोल के कहना उजते बाबा ठीक है पर बाबा रोंदा बहुए बहु रोंदे अठे क्यों रोंदे
अखे निकिया होने एक धिरा बिछड़ गया वे पग्याड़ नूं खा गया वे भेड़िया अप्पा उहदी जुदाई विच रोंदे हजरत यूसुफ ने किया यार कितने भिरास हो अखे इतने सा हुण कितने आयो इतने बाबे कुल कितने अखे इक रह गए है जिदा ना बिन्यामीन मगर पर्दा नहीं चाया रब दे पैगंबर ने किया यार मैं कणक भी तुहानू फालतू देंगा इनाम भी देंगा मेरे नाल वादा करो मुड़ के आओगे अखे हां आवांगे अखे निक्के भिरा नूं नाल लैके आवियो नाले इंज करियो ना बाबे नूं मेरा सलाम आखियो ते कवियो सुनिया मिस्र दा वजीर तुहाडा मुरीद है तुहानू सलाम कहिंदा फिरावां ने किया जी जी करांगे खुशी नाल मुड़ के आए बाबे नूं दस्या निक्के भिरा नूं नाल लैके जाणा ओ सुणियो गल तां छेड़ी है जिहड़े फिरावो तवज्जो करियो ना भैणा भी तवज्जो करियो ना मेरे वीरो अब्बे कोल इजाजत लीती हजरत याकूब ने किया पुत्रो हुण जे मिस्र विच आवो इंज करियो ना दरवाजे मिस्र चो जोड़ी जोड़ी बन के लंघियो सारे फिरा आ गए लंघ गए वारी बिन्यामीन दी आ गई कल्ला रह गया फिरावां किया लंघिया उन्हें किया मैं किंज लंघा याद नहीं जे बाबे की किया सी जोड़ी बन के लंघियो उन्हें किया रह जो कल्ला गया वे फरमा भावे कल्ला रह गया वा पर मैं उन्हें पुत्रों विचों नहीं जेड़े मापिया दिया नसीता भूल जाते ने अबे किया सी जोड़ी हुण जोड़ी होवेगी ते लंघांगा जी जी दरवाजे विच खलोते ने आए मेरे वीरो उन्हां किया हुण तू रह जो कल्ला गया वे उस वेले हजरत बिन्यामीन दी डीक निकल गई रो के कहंदे आए कज अज मेरा मां जाया यूसुफ होवेया अज मेरे पिऊ दा पुत्तर होवेया मेरे मोढे नाल मोढा लाया ओ मेरी कन नाल कन जोड़िया मेरे नाल दरवाजे विचों दाखल होवेया ए गल जनाबे यूसुफ पता लगी नबी दौड़े दौड़े दरवाजे ते आए फरमान लगे यारा मेरा नाम भी अबे यूसुफ ही रखिया वे चल इंज करना झट घड़ी मेनू फिरा बना लै मैं तेरे नाल जोड़ी बन के दाखिल होना वा हजरत बिन्यामीन ने किया सजना फिरा अपने ही बनते ने बेगाने फिरा नहीं बनते ए भाई भाइया दे दर्द वडाउंदे ते यारो भाई भाइया दियां बावां पाप सिरे दा ताज मुहम्मद ते मावां ठडियां छावां बाप मरे सर नंगा होवे ते बिरा खाली मावा बाजे मोहम्मद बखीशा कौन करे रखवाली जिन्हां दियां मावा जूदियां ने कदर करियो क्योंकि मां जी अदर दी ना दुनिया ते कोई ए ती ओही जानदा है मां जी दी मोई है और कदर पुछ मां दी उस कोलो जिने माणी है ठडड़ी छानाई सदा रवे दुखां दी दुखां ते सड़दा जिदे सिर ते सिद्दीकी मां नाई और मेरे वीरो मां जिया घर छावे बूटा किरे नजर ना आवे मां दिया पैरा थले जन्नत रब नबी फरमावे कदर करियो मां दी गल आ गई है आए हाय ज्यादी होवेगी अगर मैं मां दा जिक्र ना करा फिर मां भी सईदां दी मां वे आले रसूल दी मां वे मदीना पाक दे अंदर एक माई दा विसाल हो गया रसूलुल्लाह ने फरमाया बीबीओ जदों गुसल दियो कफन पहनाओ
کفن جدو پہناو انج کریو نا مانو میں محمد دی قمیض پوا دے ویو رسول ہے نا مقدرہ والا تو تے میں عمرے تے جائیے کپڑا اتھو لے جوان یا اتھو لویے زمزم نال دوئیے حاجی صاحب کے کر سو اکھے کفن بنا سا مسئلہ نہیں عقیدت ہے زمزم نال دو کے بڑا کوئی شریعت نہ مسئلہ نہیں عقیدت ہے چلو مقدس پانی ٹھیک ہے اگر تو تے میں زمزم نال دویا یا کپڑا پاویے تے مقدرہ والے او مائی کیڑیاں شانہ والی ہے جنہوں رسول قمیض دے رہے ہیں ہے نا شانہ والی میری ماں آئے قمیض دیتی یا قمیض دا کچھ حصہ دیتا رسول اللہ نے آپ جنازہ پڑھایا تک تیرے میرے جنازے تے پیر آئے مفتی آئے مولوی آئے صاحبزادہ آئے فخر نال پھلنیاں او ماں قیدیاں شانہ والی ہے جدہ جنازہ رسول اللہ پڑھا رہے نے میرے نبی پاک جنت البقیع قبرستان وچ آئے فرمایا غلاموں ٹھہر جاؤ ماں نو قبر وچ لٹان تو پہلا ایدی قبر وچ میں آپ لٹاں گا رسول اللہ قبر وچ اترے سرکار نے فرمایا قبر ہور کھلی کرو کشادہ پھر اترے فرمایا ہور کشادہ دو یا ترے واری پھر رسول اللہ نے اپنے ید اللہ والے ہتھا تے مانو چکے قبر وچ لٹایا شریعت مطابق مٹی پائی دعا کر کے چلے غلامہ نے عرض کی تھی سوڑیا مرن والی تے بڑا احسان کیتا جے کفن واسطے قمیض دیتی جے جنازہ پڑھایا جے قبر وچ اتریو سنیو بھائی سنیو جڑے پتر بیٹھے ہو پتر اپنیاں ماما دے میرے نبی نے فرمایا غلامو اے میں مرن والی تے احسان نہیں کیتا بلکہ میں ایدے احسانہ دا بدلا دیتا وے میں احسان پتر کی احسان کر سکنا جی باو بھی دے کوئی کارا گنا کوئی پتر اگر آکے جی میں پیو نہ ماو نہ ایک آم کیتا بوں احسان کیتا وہ تو کی کیتا آئے آئے اے سن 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 میرے نبی دی گل سن میرے نبی دی میرے نبی نے فرمایا لوگوں اے مرن والی کون جان دے ہو میری سکی ماں نہیں میری رضائی والی ماں نہیں میری دودھ پلائی ماں نہیں اے لوگوں اے عبد المطلب دی نوے ابو طالب دی بیوی اے حضرت مولا علی دی ماں میں رشتے وچ رسول اللہ دی چاچی لگ دیئے سرکار نے کیا جدو میں مکی وچ اعلان نبوت کیتا لوگاں نے منو وٹے مارے کہلا گڑیاں دیوانا جادو گر گیا دنیا دا ستایا ہویا رسول گھر مڑ کے آندا سا میری اپنی ماں نہیں سی میری دادی نہیں سی جڑی مینوں لاڈ لڑایا میرا دکھ درد بنیا کیونکہ دنیا دا تھکیا ہاریا پتر گھر آوے ماں جھولی لے لوے اللہ دی قسم دنیا دے دکھ بھول جاندا ہے میرے نبی نے فرمایا مکے دی زندگی مشکل ترین میری اپنی ماں نہیں سی یہ میری چاچی علی دی ماں مینو گود وچ لے کے تسلیاں دیندی سی مینو کہندی سی او میرے سونے محمد گھبرا نہیں ساری دنیا تیری مخالف ہو جائے پر میں فاطمہ بنت اسد تیرے نالا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت رسول اللہ فرمایا فرمایا میں آج جو کچھ کیتا میں احسان نہیں کیتا بلکہ میں تے اس نے احسانہ نہ بدلہ دیتا یہ میری چاچی ہے لیکن پیار ماں ماما ورگا دیتا ماں ورگا پیار میرے نبی نے فرمایا آئے آئے ایک ماں دے گل ایک ماں ہو را گئی میرے نبی دا دربارے سرکار اٹھ پہ بین واسطے چادر بچھائی نبی دا متھا چم دیئے سرکار کول بہ گئے جویں کوئی نکا وڈے کول ادب نال بند ہے اٹھ کے جدو جان لگی نبیاں تھاپڑے مار دیئے صحابہ گند نے حیران ہو گیا سی پیر چمن واسطے ترسنے آ رسول دی پہچانی چم رہیے جدہ ساری کائنات دی ہوئے اور نبیاں تھاپڑے مارے اے نشانہ والی صحابہ نے کیا سونے آ ایک کون سی جدہ واسطے چادر بچھائی جے متھا چم دی رہیے
फरमाए ओ मामे जिन्हें बचपन विच मैनू दुध पिलाए इदा ना हलीमा सादिया वे अज मेरे कोल आई सी इस चादर कोलों वध के भी कोई चीज होवे आ मैं माऊ दिया पैरां विच विछा देवी। ये तो दूध पिलाई माँ है, अब सुनिए अगला जुमला, तड़प जाओगे। मेरे नबी पाक दी मस्जिद नबी शरीफे सहाबा दा मजमा लगे रसूल आ गए पुछया की पै कर दियो सोने मां दी गल पै करने आ मेरे नबी रो पे रो पे जिवें मैं जिक्र कर रही हां कईयां बजुर्गां जवानां दी अखां चो मैनू आंसू नजर आ रहे ने मां दा नां सुन के मेरे नबी रो पे सरकार ने किया सहाबा काश कदे अज मेरी मां जिंदा हो गया सैयदा आमना मेरी मां जिंदा हो गया सुनियो जवानो मेरी मां जिंदा हो गया मैं नमाजे इशा पढ़ रिया हूं आए कुफ्तानी नमाज जड़ी गुजरी बा साहबा ने वितरां दा जिक्र कीता है वितर भी क्योंकि इशा नाल ने मेरे नबी ने किया मैं नमाजे वितर विच होवी आ और मैं सूरह फातिहा तिलावत कर चुका होवी आ मेरी मां मैनू आवाज देवे आ या मुहम्मद सल्लल्लाहु अलैहि हुण सुनियो जिना मामा उबरानिया ने प्यो ते को बोलने कोई लो इग्नोर करने जनानी ते तो बोल पोने हो पुत्र बुलाए ने बोल पोने हो अपनी धी उबराई ते बोलना प्यारे लगने नू ते जिना तो उबराया इना तू ही प्यारा लगना इना तो बड़ा औखा पालिया जी जी सुन सुन जड़े ना फरमान होना वास्ते हां मेरे करीम नबी ने फरमाया मेरी मां आज कोई नहीं अगर होविया होविया मैं नमाज नहीं इस हालत में होविया मेरी मां मैनू आवाज देविया सहाबा मैनू कसम उस जात दी जिदे कब्जे विच मुहम्मद करीम दी जाने मैं नमाज उठे ही रोक देवी आ लब्बे कहदियां होया पहले मां दी गल सुनी नमाज तो बड़ी इबादत कोई नहीं रसूल फरमा अगर मेरी मां आज होती मैं नमाज की हालत में होता मेरी मां मुझे बुलाती मैं नमाज को स्टॉप कर देता पहले अपनी मां की बात को सुनता हम कहां खड़े जो नाफरमान है उनके लिए सुनिए मिलाद वाले आका की बातें बता रहा हूं अपने पल्लू में बांध लीजिए अपने साथ लेकर जाइए क्यों क्यों हाय सोने दी गल बिया करना मां करीम दी गल बिया करने मेहरबान दी गल बिया करने अल्लाह अकबर हाय हे उजियां अल्लाह करे मावां भी हो जान असी मां बाप दे फिर मां होवे हसनैन करीमैन दी मां वर्गी आया आया ओ मां जड़ी राती बच्चियां नू सुला के खुद मुसल्ले ते खड़ी हो जाए रो रो के दुआवां करे मेरे रब्बा तेरी रात मुक जांदी है लेकिन फातिमा दे सजदे नहीं मुकदे ओ फातिमा जड़ी जड़ी कयामत वाले दिन 70,000 हूरां दे झुरमट विच अल्लाह दी अदालत आएगी जन्नत जाएगी आवाज आएगी लोगो अपनी अपनी नजरां झुका लो रसूल अल्लाह दी बेटी आ रही है ओ मां ओ फातिमा ओ मेरे वीरो जड़ी बाबे दे सामने आ जाए कमली वाला भी दी वास्ते खलो जावे रसूल अल्लाह खलो जान सैयदा फातिमा कहन बाबा इन ना कीता करो ना कदे प्यो भी दियां वास्ते खलोते ने मेरे नबी मत्था चुमके फरमान फातिमा धीए मैं तेरी इज्जत क्यों ना करा तू तीओ शाना वाली है जिदा रब दे फरिश्ते भी हया कर दे अल्लाह दे मलाइका भी ओ जिस मां दी इज्जत अल्लाह दे फरिश्ते करन ओ हसनैन करीमैन दी मां वे अली दी जोजा वे अली दी जोजा वे हाय अली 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 का घर भी क्या घर है जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है यारो दिन दिन दे तेरे हाय प्यासे होया सब दिया खुश्क जबाना
फिर भी वद वद जाना दितिया उना गाजिया शेर जवाना पर बैत यजीद कबूल नहीं की तक आल नबी दिया शाना आदम सबरे हुसैन दिठा विच करबल दे मैदाना अली का घर भी क्या घर है अली का घर भी क्या घर है इधर हुजूर किबला पीर साहब मुर्शदाबाद शरीफ वाले बैठे ने ज़ियाती होवेगी मैं अपने पीर का जिक्र ना करा क्योंकि मेरा पीर भी अली दा पुत्र है अली दा पुत्र है हसनी हुसैनी है गोलड़े दा ताजदार है हाय गोलड़े दा ताजदार ओ पीरे जिदियां गैर मुकदा सुनता रह जान राती अख लग जाए मदीने वाला नबी आ जाए मेहर अली अज सुनता नहीं पड़िया सोनिया भूल गया वा फरमा तू भूल गया मैं पर मैं नहीं भूलिया रज के वेख ले सैयदियां नजरा रसूलुल्लाह दे चेहरे ते पईयां सैयदा फातिमा दे बाबे दे चेहरे ते पईयां हसनैन करीमैन दे नाने दे चेहरे ते पईयां अबू बकर दे आका उमर दे आका उस्मान दे नबी दे चेहरे ते पईयां अली दे ला वीर अली दे वीर लाले दे चेहरे ते नजरा पईयां अल करदे ने सोणिया इस सूरत नू मैं जाना खा जाना खा या जाने जहाना खा आलिम पीरे आरिम पीरे सीना न ठरिया वजद विचार के कहने सोनिया सच आखा के रब दी मैं शाना खा जिस शाने तो शाना सब बनिया हबीबी या रसूल अल्लाह मुख चंद बदर शाह शानी है मथे चमकी दी लाट नूरानी है काली जुल्फो ते अख मस्तानी है मखमूरी अखी इन मद भरिया या सूरत शाला पेशे नजर रहे वक्त नजाते रोजे हशर विच कबर ते पुल थी जद हो सी गुजर सब खोटियां थी सन तद खरिया सुबहान अल्लाह मा अजमल का मा सन का मा अकमल का किथे मेरी अली किथे तेरी सना मेरी अली है हुब्बे नबी है मेरी अली है हुब्बे नबी है मेरी अली लहमों का लहमी जिस्मों का जिस्मी फर्क नहीं माँ बहन पिया मेरी अली तू कौन बेचारा लिपट लशे ते औगुण हारा सिर ते चाके ऐबादा भारा लामे परीता शाह दे नाल मेरी अली है हुब्बे नबी है मेरी अली कौन मेहर अली पीर मेरा मेहर अली पीर मेरा मेहर अली सोना गौस जमाने दा ओ दुनिया पढ़ दिए कलमा जिस दे नाने दा पिछले सही जोड़ा साहब नी मोहब्बत है ईमान दसो मैं तबीयत नासाज है उसने बावजूद जोर लाने कोई बखीली करना तको ना ये सो हजूर सना खान भी बैठे जिम्मे माजरत हल ये मेरे तो सीनियर लोग ये त्रै चार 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 रल के स्पीकर इस तरह ना सोच बनाने मैं कल बना रहा यार हद कमाल इतनी बखीली आए हाय पीर मेरा मेहर अली अपने पीर सामने रखो मुर्शदाबाद शरीफ सामने रखो और जिथों मुरीद हो अपने मुर्शद सामने रख ले पीर मेरा मेहर अली सारी गल तकदीर दी ओए मदीने नू जांदी है गली मेरे पीरां दी ओए मदीने नू जांदी है गली तेरे पीरां
दी पीर मेरा मेहर अली पीर मेरा मेहर अली कोई जुल्फों छले वो छले ए सारा जग बहुत सोना मेरे मदनी तो थले वे थले पीर मेरा मेहर अली पीर मेरा मेहर अली कोई मगनी चोले दी ओए बुरियां नू गल लाउणा ए आदती ढोले दी पीर मेरा मेहर अली कोई दर्जने डबियां दा अर्शा अर्शा ते धूम पै गई आए हाय नहीं नहीं अगर मैं इंज कह दिया तां वी गलत नहीं पीर मेरा मेहर अली कोई दर्जने डबियां दा ये मस्जिद केड़ी जी ईदगाह ते मोहल्ला केड़ा गाजियां आला आए हाय हाय काजियां आला वाह चलो जी ये तो और खुशी हुई जी जोड़ा साहब क्योंकि मेहरा भी काजी फैमिली नाल ता लगे तो साड़ी फैमिली ने नाए दे जनाब आए हाय पीर मेरा मेहर अली पीर मेरा मेहर अली कोई दर्जने डबियां दा साले सवाब अपने वालदैन ने रखे ने ते नबी दा मीलाद मना रहे ए दूर दराज तक गलियां दे अंदर लेटा ए जंग वालियां संगियां आण के बड़ी रौनक बनाइए मैं पूछिया जोड़ा साहब खैर ते आवे इना ते आ सिद्दीकी साहब ए पहली दूजी नहीं ए छठी में पहले मैं किया इतनी दूर तक क्यों सजाई ने इना के आ पीर मेरा मेहर अली कोई दर्जने डबियां दा ओए तुले वाली दे अंदर ओए मस्जिद ईदगाह दे अंदर तुम पै गई आया सरे वर नबियां दा ओए सारियां रौनकां तो कोई जरा जना बहु पिछु दूरू बोल पिया अल्लाह भाई तो सलामत रखे पर तुस भी अगो जवाब देने नाल चुट छोड़िया कुछ रोने नालो जी जी कुछ नहीं रोना चाहिए आने कुछ रोने नाल चुप चलिए मैं ईमान ने दसो जितनी देर शुरू तो होने तक तुसा कोई आख्या बोचो सुभान अल्लाह हाथ चाओ नारा मारो क्योंकि मां पता जो कुछ करना मैं ही करना मां उबराया जी जोड़ा साहब तुसा मैं तकलीफ ना देना तुसा मैं आख ही नहीं भी तुसी नारा मारो ए नारा ना मारो कोई जरूरी नहीं नारे ना मतलब ना इस ना मफहूम है सा समझाई पंजाबी विच चुक्का मारना ए दांत बजाने ना या और जेड़ा दांत ना डोलना उस विच चुक्का मार देना भाई और तेज बजे ए नारा बना जोश दिवाने वास्ते भाई मौलवी हां जोश मैं उंज भी जोश विच बैड़ा काम ना कीता करो जे करना ने तो नबी ने मिलाद री महफिल च बैठे हो खुले दिल नाल नारा मारो अगर पता लगे ना जवान वाला नारा है तकबीर अल्लाह हकचारिया या नबी या नबी या नबी या रसूल के गुलाम मौत भी कबूल है जिंदगी जिंदाबाद हाय हाय जो हो ना इसके मुस्तफा हाय हाय तको कैदी सोनी जने गल की जो हो ना इसके हाय हाय ऐ तको जी गल इश्क नहीं आ गई तो मैं भी गल नेड़े ला लगा मक्का पाक दा शहरे नबी ए करीम जा रहे ने रहमतुल लिल आलमीन नबी जा रहे ने गली दा मोड़ मुड़िया नबी पाक दे कन्ना विच आवाज पई कोई दुखी आवाज नल पिया रोंदे सरकार ठहर गए
رحمت للعالمین نبی کل برداشت نہ ہویا دروازے تے دستک دیتی اندروں رون والا کہندے کونے سرکار نے کیا انا محمد رسول اللہ میں اللہ نہ رسولا رون والا کہندے سونیا میں صدقے جاواں دروازہ کھلے لگیا نبی کریم نے دروازے دے کوارا نو کھولیا اندر جتی پا کے ویکھیا رنگ دا کالا نقش موٹے دند لمبے چکی پیا پیندے نال نال روندا وی پیا سرکار مدینہ نے کیا رون والیا کونے عرض کر دے سونیا حبش دا رہن والا امیہ کافر دا غلام نا میرا بلال میرے نبی نے کیا بلال کیوں پیا رونا میں عرض کیتی سونیا بخار چڑھ گیا سر درد ہو گیا وے ڈاڈی تکلیف مالک نے پین واسطے دانے دیتے نے روندا تاں پیاواں دانے پین نہیں ہو رہے اگر شام تک چکی نہیں پیواں گا مالک اور مارے گا تکلیف ود جائے گی وار رحمت للعالمین نبی فرمائے بلال جی آقا لجپال او تو کیوں رونا میں اے میری مزمل والی چادر لے لے ادا سرانا بڑا کے تو لیٹ جا تیری چکی میں محمد بینا واہ رحمت للعالمین ہائے ہائے عشق دی منزل آ گئی غور کریو عشق دی رحمت للعالمین نبی دی چادر لے لیتی بلال اونج جان دے لیکن اجے قربت نہیں ہوئی اس مقام تو واقف نہیں اونج پتہ ہے کہ سونا نبی اکواں دے سرکار دی چادر لے لیتی بلال زمین تے لیٹ گیا نبی پاک نے چکی دی ہتھی تے ہتھ رکھیا دوجے ہتھ نال چکے دانے پائے ادھروں جبریل آ گئے آقا میرے جے غلام موجود نے چکی تو کیوں پینا وے میں پھر نہ وا سرکار نے فرمایا جبریل ہٹ جا اج صرف چکی نہیں پھیرنی بلکہ کسے دا دل وی پھیرنا آج صرف چکی دی بات نہیں ہائے سرکار نے ہاتھ رکھیا چکی جان گئی اللہ دے رسول دا ہاتھ آئے اگے دوڑ لگ پئی چند لمحے گزرے سرکار نے کیا بلال دانے پس گئے نہیں خوش ہو گیا فرمایا سونیا کل پھر آواں گا اگر بیماروں میں چکی نہ پیوی میں پی کے دے جاواں گا عرض کیتی سونیا لجپالا کریما جاندا تے ایسا پر اتنا نیڑو نہیں ویکھیا اج پہلی واری ویکھیا تو تے بڑیاں شاناں والا میں اگر آ گیا میں ہن ہنجے نہ جانا مینوں کلمہ پڑھا دے سونیا ایمان دی دولت دے دے رسول اللہ نے کلمہ پڑھایا فرمایا بلال کل پھر آواں گا عرض کیتی سونیا اونج لکھ واری آو پر ہن چکی واسطے نہ آویو بلال کیوں سونیا اج منظر ویکھ لیتا وے ہن میں بھی اشارہ کراں گا میرے اگے چکی خود بخود پھردی چلی جائے سرکار نے کیا بلال اجے مسلماناں دی تعداد گھٹے کفر دا زور اچا نہ بولی پر عاشق لو کدو برداشت ہوئے آئے آئے سجن بولے آنا غلامی رسول میں موت بھی قبول ہے اگر ہو نہ اس کے مصطفیٰ تو زندگی فضول ہے بلال عشق نے ترپایا چکی پیا پیندے نال نال روندا بھی پیا وے امیہ دے کل وچ آواز پہ گئی دروازہ کھولیا بلال نو پیر دی ٹھوکر ماری اوے بلال غلام میرا ہو کے نہ میرے دشمن نبی دا پیا لینے چھڑ کے نہ لینا حضرت بلال نے فرمایا امیہ حالات بدل گئے نی موسم تبدیل ہو گیا وی اے جسم تے تیرا غلام اے پر اندروں دل تیرا غلام نہیں ہو رہیا امیہ کہندے جان میں جان لے لواں گا ہاں بے شک میری جان لے سکنا میں لیکن کملی والے دا دتا یا ایمان نہیں لے سکدا امیہ نے کیا لٹا دیو سینے تے پتھر رکھ دیو ہتھاں وچ میخاں ٹھوک دیو زبان تے انگارے رکھ دیو مار پی پیندی ہے ظلم کیتا جا رہا ہے پر سنیو نا
آج کے رسول کی بیا کہندے مارو مارو اوئے مینو مار مکاؤ تے کوئی عذر نہ پیش لیا مہا میرے دکھاں راضی تے میں سکھ نوں چلے پاواں جتنا دکھاں وچ دل بر راضی اوے سکھ انہاں تو وارے دکھ قبول محمد بخشا بس راضی رہنے پیارے مار پیندی عشق وڈدا جا رہی ہے امیہ نے کیا ان نہیں چھوڑے گا لالچ دیو اٹھاؤ بلال او بلال کلمہ چھوڑ دے اے سامنے تک میں مکے دا سردارا اے جوان عورت خوبصورت شباب حسن و جمال ایک واری کہہ دے نبی نو چھوڑے اے لڑکی تیرے نا تیرا قبیلہ کوئی نہیں قوم کوئی نہیں رنگ کوئی نہیں حضرت بلال دیا نظرہ زمین تے امیہ کہندے ویندا کیوں نہیں انہ تے نہیں ہو گیا سنیو جوانو غلام رسول کہندے امیہ انہ نہیں ہو گیا ویکھ سکنا وا پر جدو دا سونے دا کلمہ پڑھے اکھا گے شریعت محمدی دی پٹی آ گئی ہے ویکھ سکنے پر نبی دی شریعت غیر ول ویکھن دی اجازت نہیں دیندی نہیں دیندی امیہ کہندے پچھتائیں گا حضرت بلال نے فرمایا او امیہ دنیا دی عورت قسم پیدا کرن والے دی جے لکھ عورا اوے جنت وچو مینو دیوڑ آنے وکھالا پر پھر بھی میں ادھر جا سا جدر کملی والا غور کر سو فکر کر سو بہت ساریاں گلاں لیکن عمل دی ضرورت ہے حضور سلطان العارف میں آغاز کیتا ہے بھائی جنگ تو اے جنگ والے بھی آئے بین ساؤنڈ والے سنیو حضور سلطان العارفین بولے آ فرماؤں نے کوڑے خوں کدی میٹھے نہیں ہوندے بھاویں سہمنا کھانڈے پائے کدے باز نہیں بنے دے بھاویں تن دا ماس کھلائے نال کسنگی اوے سنگ نہ کریے تے کل نوں لا دے نہ لائے کدے متر نہیں بنے دے پاویں چلیاں تو تے پھلائے تے کوڑے تمہیں تربوز نہیں بن دے باہو پاویں توڑ مکے لے جائے پڑیے لا مولا چنگے جیسا دے نصیب کری ساڈا شابی اپنا حبیب کری جدو مریے تے کلمہ نصیب کری
پھڑیے لا الہ الا اللہ حق ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ حرام و حلال کی پہچان کریں کسی سے زیادتی نہ کریں ظلم نہ کریں بڑوں کی عزت کریں چھوٹوں پر شفقت کیا کریں نماز کی پابندی کریں اچھے مسلمان بن کر رہیں رسول اللہ کے اچھے غلام بن کر رہیں جس گلی سے گزر ہو کوئی یہ نہ کہے شیطان جا رہا بلکہ آواز ہے نہیں یہ بندہ رحمان جا رہا ہے اللہ کا بندہ اللہ کے بندے بن کر رہیں کوئی یہ نہ کہے یہ ڈاکو یہ قاتل یہ زانی یہ شرابی یہ چور یہ ٹیررسٹ یہ بارود والا جا رہا ہے بلکہ آواز آئے نہیں یہ تو محمد پر درود والا جا رہا ہے درود والے بن جائیں سرکار کے غلام بن جائیں سچے عاشق بن جائیں میں جوڑا فیملی کا انتہائی ممنون و مشکور ہوں اللہ تعالیٰ آپ کی محنت کو قبول فرمائے اللہ تعالیٰ آپ کے آبا و اجداد کی اللہ بخشش فرمائے جتنے بھی دوست آئے ہیں اللہ تعالیٰ جن کے والدین فوت ہو چکے اللہ ان کی بخشش فرمائے اللہ جو بیمار ہیں ان کو صحت نصیب فرمائے اے اللہ جو بے اولاد ہیں ان کو اولاد دے دے تیرے گھر میں جتنے لوگ بھی آئے خالی جھولیاں لے کر آئے اللہ سب کی جھولیاں بھر دے میں بھائی عبد المالک صاحب کا بھی پھر شکریہ ادا کرتا ہوں پوری فیملی کا حضور قبلہ عالم کا بھی شکریہ ادا کرتا ہوں تمام علماء کا بڑی دل جمی کے ساتھ بیٹھے رہے آخر میں لنگر بھی ہوگا لیکن ابھی چوٹی کے ناتخان باقی ہے آپ نے سننا ہے محبت کے ساتھ سننا ہے پیار کے ساتھ سننا ہے بس میری یہ گزارش ہے وقت کی قلت کے باعث میں بہت کچھ کہنا چاہتا تھا نہیں کہہ سکا زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی تمہیں سلام کرے وآخر دعوانا ان الحمدللہ